بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی سکت، ن٘ی ن٘وزن پروگرام سکرچن۔ فہ یول بجید نہ فہ سکت مہ بجید۔ ن٘ا ظاہر ستروق یتو۔ اتی رنگ یول بلتستان، بلتستان نہ فیرول ترتُوک تیقسی کرگِل لداخ دو نہ مجلسے نُو یدانگ چِک تُو لہ ن٘ئی سی ستونگ جُو نہ سلام زیرید۔ بلتی خسمجوق کُن زیربی خپیرا یود۔ فہ یول فنگسے نہ گوے ہرنیوخ پو رگشہ مین۔ سوسو دُوکسے نہ مید زیربو رگشہ مین۔ ککا فونگ کھیدے کور کھوربی تھنگ پو چھُو مید زیرے ٹھلنگ فنگمو رگشہ مین۔ یرمشونگ دونمی وخ سی اتا اپون٘ی مِن فہ یودپی دے خش نہ ترود رگلوکھ سی خپیرونگ۔ اتا اپون٘ی فچوس پو یودپی تھنگ نہ ری دے جِنگ کُن ن٘تی لہ ہرتق اِن۔ اتا اپون٘ی مِن فہ یودپی۔ زیرید شاعری سوسو دُوکسے نہ مید زیربو رگشہ مین۔ ککا فونگ کھیدے کور کھوربی تھنگ پو چھُو مید زیرے ٹھلنگ فنگمو رگشہ مین۔ یرمشونگ بلتی دے خسمجوق کُن ادب بلتستانی حوالی کا دے رگشہ زیربو یودپی شعر و شاعری خسمجوق کُن۔ تاریخ بلتستانی حوالی کا دونمی وخ سی اتا اپون٘ی دے رگلوک چن خپیرونگ بلتستان رگیستی دینگ نُو دے شعرا کُنی ن٘ون چُوکسے، دے تاریخ دان کُنی ژھور چُوکفی ن٘یا سی کھونگ لہ ستونگ ستونگ جُو نہ سلام بید۔ فدا حسین شمیم ژوخپو بلتی یولی بیور اِنپا۔ محترم غلام حسن حسنی ژوخپو، راجہ صبا شگری ژوخپو، دی وخ سی نُو محترم احسان علی دانش ژوخپو، شیخ سحر ژوخ ہستیونگ باجوہر ژوخپو، برتاول نہ منقبت کا عبور کھن کُن بابا سی قاصدونگ۔ انیس بلتستان با محب ژوخپی رگلوک کُن بلتی یولی کا ژامژے یودسُوک۔ یرمشونگ دی وخ لہ لداخ گنگ نُو محترم عالم دین شیخ جواد زلدوی فیاقپو دی وخ لہ ن٘دانگ نہ دریسے بلتی یولی دے خسمجوق کُن ثقافت بلتی ادب اتا اپون٘ی مِن فہ یودپی خپیرونگ ن٘ون چُوکپا لہ۔ دے وخ سی اتا اپونی محفلِنگ کھوانگ ژھرے دے وخ سی کوسپا یودپی خپیرونگ۔ لداخ بلتستانی نُو کرگِلی نُو کھوری میدخ یود شیخ جواد زلدوی فیاقپو۔ دینی پروگرام سکرچن ژھنتھاری سی نُو ن٘ا زاہد ستروق یتو نمبو محترم شیخ صاحب یود جُو۔ یدانگ لہ بلتستانی دونمی وخ سی رگل فہ یودپی خپیرونگ یدانگ لہ ژھور چُوکپا لہ شیخ صاحبی بیاسپی فرالوک کُن یدانگ سنا بیوس۔ اور محترم شیخ صاحب یانگ لہ پروگرام پِنگ نُو ن٘ا سی رگن٘و شوق زیرید چا زیربا نہ یانگ دے بلتی یولی ہرکنگ پو اِن، بلتی یولی یانگ دے بیور پو اِن، یری میتخ نہ بلتی یولی ادب نہ ثقافتی پہچان گوید۔ اور محترم شیخ صاحب ن٘یا لہ گا محفل چِگی سونگ نہ بلتی یول گا یول چِگی سونگ نہ ن٘یا لہ کوسید۔ دی زبان پو بوتی زبان اِن زیرید۔ ن٘تی بیجوخ دیکجوخ بوتی اِن زیرید۔ دو زیرے ن٘تی میُون٘ی ن٘تی زبان ن٘تی بیچس دُوکچس دونمی وخ سی اتا اپونگ ثقافت کُن سکیورین یود۔ یان٘ی دیو لہ چی زیرید محترم شیخ صاحب؟ دوسرا سوال پو اِن جُو، ن٘یا سی بلتی نُو رگیانگ ہلو چِک تنگ نہ، غزل چِک تنگ نہ زیرید دیو دونمی وخ سی جاہل دور کُنی نہ اِنپا، دوسے دیو تنگ نہ کھیدانگ لہ نیسپا اونگمی اِن۔ محترم شیخ صاحب، دی رگیانگ ہلو تنگ نہ نیسپا یودے مید، دی مطلب کُن چی اِن؟ دی میُون٘ی ن٘یا سُو لہ سنا بیک؟ رگیانگ ہلو تنگما اتا اپوے ثقافت زیرے۔ ن٘تی پہچان ثقافت ہوتا ہے جو، دو زیرے ن٘دانگ رگیانگ ہلو تنگ جو، دو تنگ نہ سنگ میُون٘ی چیگان زیرے۔ ون یانگ چی زیرید، یانگ ایک عالم دین اِن جو، یانگ دی سوال جواب پو مین، رگیانگ ہلو تنگما لہ گناہ مید۔ بہت بہت شکریہ شیخ صاحب، یانگ چی زیرید خش نہ رگلوک سی ککا فونونگ لہ دینگ پروگرام سکرچن ژھنتھاری سی۔ محترم زاہد صاحب، ن٘تی سکت پو ལ་ཁ་ཡིག་གི་ཁོ་ཐང་ལ་མ་ཆུད་པ་ན་བོད་དི་སྐད་ཟེར་རེད། འོ་ན་ང་ཏི་ཟ་ཆས་ཀུན་ག་རེ་ཡིན། གོན་ཆས་ཀུན་ག་རེ་ཡིན། བ་ལེའོ་ག་རེ་ཡིན། འདུག་བཟོ་ལངས་བཟོ་ག་རེ་ཡིན། ཏ་མམ་གང་མ་བོད་ཡ་ན་ཐོན་པིན། མང་ཕོ་བོད་ཡ་ན་ཐོན་ཡིན། ཆོན་ཅན་ཅིག་བཞུགས་ཏེ་ལིན་པིན་ཨར་འདི་ན་འོང་སེ། འོ་ན་ང་ཏི་མགོན་མོ་མགོན་མོ། བུ་ཚོང་ནི་མགོན་མོ། བོང་ནི་མགོན་མོ། ཟ་འཐུང་། ཏ་མམ་གང་མ་སྐད་པོ་ཁོང་ག་རེ་ཡིན། སྐད་པོ་ཨེ་རན་ཡིན་ན། ཡ་པན་ཇབ་ཡིན་ན་སིན་དྷི་ཡིན། ཁོའི་བིང་སོ་ཁོང་ག་རེ་ཡིན། མ་དན་པོ་བོད་ཡིན་ཡ། འོ་ན་འདི་སྐད་པོ་ལ་ང་དུ་ནུ་སེ་ཞབས་ཕུལ་བེ་སེད་པ། སྐད་ན་རིག་ཆོས་ལ་མ་ཚབ་ཅི་མེད། འོ་ན་མ་ཚབ་ཅི་མེད། ཁོ་ག་མ་ཚབ་ཡང་ན་བཀོལ་ན་ཉན་མིན། མ་ཚབ་པོ་ཁོང་ལོགས་སོ། མ་ཚབ་པའི་ལས་བེ་ཁན་ལ་མུ་བ་ལིག་ལ་ཁིད་མད་ཅོ་གི་བེ་ཁན་ལ་ང་ཏི་ཡ་རིག་ཆོས་པོ་ན་ཡ་ང་ཏི་ཡིག་གཟུགས་པོ་ན་ང་ཏི་ཡི་གེ་ནི་སྟྲོ་ལི་ཀ་མ་ཨི་ཤན་ཨི་ཤན་ཡ་ཁིད་མད་ཅོ་གི་བེ་ཉན་རེད། གདོང་ལ་འབྲོད་འདུག་པར་བ་སེད། ཚོར་འདུག་པར་བ་སེད། ང་ཏང་ཧ་བ་ཡང་ན་བ་ཧ་བ་ཡང་ན་འཁོར་རིན་འདུག་ཤོད། ཁྱོད་ཀྱིས་ང་ཏང་ལ་དོ་སེ་དུན་མི་དེ་བོས་མེད་དེ་དུས་པོ་བུད། བ་ན་ཁྱོད་ཀྱིས་ང་ཏི་ཡང་ནུ་ཨེད་འོངས། ཨེད་འོངས་ཟེར་ན་ང་ཏང་ཧ་བ་ཡང་ན་འཁོར་རིན་འདུག་ཤོད་ཡོད། བ་ན་སྐད་པོ་དེ་ཅི་ང་ཏི་ཟ་འཐུང་ན་ཁྱེར་རེ་ང་ཏི་འདུག་ལངས་ན་ཁྱེར་རེ། ཏ་མམ་གང་མ་བོད་དེ་ཡིན་མོ་ན་ཙོག་པོ་ང་ཏི་སྐད་པོ་སང་བོད་དེ་ཡིན། ཡ་དུན་མ་ང་ཏི་བལ་ཏང་ན་ཀར་གིལ་ལོ་ན་གང་མ་ལ་བོན་ཆོས་ཡོད་པིན་ཚུག། བོ་དྷི་ཛམ་པ་དུ་ནུ་བོན་ཆོས། ཨ་ན་བོད་ཀོ་རི་ཡ་ནུ་སི་བོན་ཆོས་ཡོད་པིན་ཚུག། ང་ཏི་དེ་བ་སི་བོན་ཆོས་ཡོད་པིན་ཚུག། གཞུག་ཏུ་བོ་དྷི་ཛམ་འོངས། བོ་དྷི་ཛམ་མི་ཡ་ཆོས་པོ་ང་ཏི་དེ་བ་ཁྱེད། པུ་རི་ཡང་ས་ཁྱེད། མུད་དད་ཅིག་འདུག། 18 ས་དི་ཐོན་ནི་མན་པོ་བོད་དི་རྒྱལ་ཕོ་ནི་བལ་ཏི་སྟན་ནི་ཁ་ཧུ་ཀུ་མད་བེས་པིན་ཚུག། དོ་ང་ཏང་བོད་ཀུན་ཡང་དེ་བག་ལ་མ་ཟ་བི་ལ་ཡ་སིན། དོ་ཨིན་ན་ཤི། ལེ་ཀིན་ཨིས་ལམ་འོང་པི་ཀ་ཕོག་ནོ་སི་ཨིས་ལམ་མི་ཀ་ང་ཁར་སེག་སི་ཟེར་ཕིན། ཨིས་ལམ་འོང་པི་ཀ་ན་ང་ཏང་ལ་དི་ཡི་གེ་ཉན་མ་མེད། སྐད་པོ་ཉན་མ་མེད། དོ་གང་མ་བག་བ་ཟིན་ཁོ་ཏང་ལ་མ་ཕེར་བ་ན་ཁོ་ཏང་ལ་དོར་དེ་མེད་པ་ན་ཨིལ་ཛམ་པོ་དེ་ཀྱང་ཅི་ག་ཏང་ཅང་སི་མེད། བིལ་ཀུལ་ང་ད་ཡི་ཞབས་ཕུལ་བེས་པོ་ཙོག་ཡིན་འདུག། གོ་ན་དི་སྐད་པོ་ང་ཏི་སྐད་ཡིན་འདུག། གོན་ཆས་པོ་ང་ཏི་གོན་ཆས་ཡིན། ཟ་ཆས་ཀུན་ང་ཏི་ཟ་ཆས་ཡིན། འདུག་བཟོ་ལངས་བཟོ་ང་ཏི་འདུག་བཟོ་ལངས་བཟོ་ཡིན། བལ་ཏི་གཞན་མི་མེན། འོ་ན། ལུས་རྨ་ཡང་ནུ་ཏྲི་སེ་ཚུག། ཟ་ཧིད་ས་ཧེབ། རྒྱང་ལུ་དུན་མི་ང་ཏི་སྡུག་ལུ་ཡིན་འདུག། ག་ཅི་ག་སྡུག་ཅིག་ཕོག་འགྲོ་ཟེར་ན། ཡ་བདག་མོ་ན་ཆུང་མ་བེ་སེ་སྡུག་ཕོག་ཏུག། ཡ་ཨ་ཏ་ན་བུ་བེ་སེ་སྡུག་ཕོག་ཏུག། ཡ་ཡོ་ན་ཚོགས་པོ་སུ་གཅིག་ན་གཅིག་བར་བེ་སོང་སེ་སྡུག་ཕོག་ཏུག། གོ་ན་ཁོ་ཡང་ནུག། ཡ་སྡོམ་པ་ཐ་ར་ང་མ་རྩི་སོང་མིན། གོ་ན་ཨིས་ལམ་འོང་ཕི་ཀ་ན་ཡ་རྒྱང་ལུའི་བ་ཟིན་པེ་ཀ་ང་ཏི་ཤོ་ཨ་ར་ཀུན་ནི་ཅོག་མ་རྩི་ཡ་ཕིང་ཕིན། དོ་སེ་ཡ་མ་རྩི་ཡོ་ཁོང་ང་ཏི་རྒྱང་ལུ་ཡ་ན་ཕིང་ཕིན། རྒྱང་ལུ་ཡིན། རྒྱང་ལུ་ཡ་ནུ་ཅང་ན་ཇའི་སི་ཀ་རེ་མ་བིལ་ཀུལ་མེད། དོ་སུ་ཟེར་ན་ཤག་མེད་ཡིན། སਹི་ཡིན། ཅང་མེད། ཁོ་སྡོམ་པ་ཚ་རང་སི་རྩི་སེ་ཁོང་བཤད་པ་དང་ཟེར་རེད། ཡ་དོ་ལ་ཅང་ཇའི་ན་ཇའི་ཅི་ཟེར་བའི་ཅང་མ་ལ་མེད། དོ་སཧི་ཡིན། ཡ་རྒྱང་ལུ་ཡ་ནུ་ན་ང་ཏང་ཕིང་སེ་ལུས། ད་ཁ་ཡིག་གི་ང་ཅི་ཟེར་རེད། རྒྱ་ལུ་ཡིན་དུ། ང་དོ་ཡི་ཁི་ལབ་ང་ཙ་ཡིན་དོ་ཡི་ཁི་ལབ། ང་དོ་ལ་དྭགས་ལ་ཅི་ཟེར་ཕིན་ཏེ་ཁ་ཡིག་རྒྱ་ལུ། རྒྱ་ལམ་ཟེར་བ་ཙོགས། རྒྱལ་པོ་ཟེར་བ་ཙོགས། ལུ་གང་མོ་ཆོ་གོ། རྒྱལ་པོ་ཡིན། རྒྱ་ལུ་ཡིན། དོ་མེན། དོ་མ་ཆུད་པ་ཟེར་ཡིན། རྒྱང་ཡིན། རྒྱང་། རྒྱང་ཡིན་མ་ཏ་ལབ་པོ་རིང་ཕིང་མོ་ཟེར། རྒྱང་ལུ་རིང་ཕིང་སེ་ཟེར་བའི་ལུ། རྒྱང་ལུ་རིང་ཕིང་སེ་ཟེར་བའི་ལུ། ཡ་གོ་ན་འདི་རྒྱང་ལུ་ཡང་ནུ་ཅང་གུ་ན་མེད། ཡ་ཏང་ན་རེ་དུན་མི་ཟ་མ་ནང་ནུ་རྒྱང་ལུ་ཏང་མ་ན་ཚར་མོ་ཡ་གང་མ་འདུག་སེ་ངུ་ཚུགས་ཐར་བར་ཕྱི་མ་ཏང་དེ་ཏང་ན་ཚག་པ་ཏྲི་སེ་ཡ། ཅ་ཏ་མ་ན་ཁོ་སྡུག་ཡིན་དེ་སྡུག་ལུ་ཡིན། ཡོ་ཙི་ཙི་ཙི་སྡུག་ལུ་ཚེ་ང་དེ་མར་ཤི་ཡ་ཏང་མ་ན་ངུ། ཡོ་ན་ཙོག་པོ་ཡིན་ཅང་ཧ་ན་ཁོ་ཡ་ནུ་ཅང་ས་ཅི་མེད། ན་ཏ་རབ་ཅི་མེད། ན་ལ་ཧ་ཝེ་ལ་ཨབ་ཅི་མེད། ཤ་རི་ཧེ་ས་བི་ཅང་སི་མེད། ཇའི་སིན་ཇུ་ཅང་མེད།